يبلكان سر يبلكان حلاقت يبلكان كيدان يبلكان امنت يبلكان تصقع كنوغ حلقا اينا مسوغخه ابزبرهنا لك صحي مسيخه تصلو صقم يبلون ابزبرهنا لك رهوا مسيخه الحمد لله كاشن عبل صقم يبلون ابزي تغبر حغصغص ايد كان اغر خان طرف ايكونن مسؤم الله جبنا خلم مسكا اينا سب ايكون كامصا فرجا حقوق حزيل كامصا اب حقوق فرج حزيلك اب ويكا ما يطلق خبرتا تخدينكا مصا شرو غغزي خانه فارت تسقيل كاي تمصا اتغبرو ناي غزا ارسخه حغصغص اتغبرو ناي غزا ارسخه عبلخلخ غداي ناي يقولن تأثر علىها تقرف علىها تنكلابت علىها إيدي بالله نحنا إيد زلنا سلام غيرك مسزوها خطفقر إيد زلنا سلام غيرك إرتراونتك خطخبر إيد زلنا تخباب غيرك سن حسابك أرنفك سريحك صعيرك غزاها خطأتو تماهيرك دبلوما حيسك مسدرخان نفسخان كتكون أبزي إيد كهلونا خيلي أنت مفل لايك أنا مبتتان كان إيدي بالله حجون دغماي كي تدقم استوعل أنت قبل عليها تايده تسعر انا قد نخستل له تبل تخونكا حجي تمال بزربا قد نخسلعنا كاينا حجي بتكبارنا مسنقل خاخن بس عديها متنققت هايبنا كاينا بز حلف غزي بمخري مسنقل خافن تصح بلنا كتفنصح غدق اسكالها حجي كم بتكباري خاخن كتجفع زي افلت اذا انت زي فليتكا بزي يقبل حلقاي سلازي تاي تقبر تلك التاريخ ابوتاتك بتاريخ زبخه بتاريخ اسراونتك امصا بإثيوبيا زوقح يلن بإثيوبيا زمص زناب يلن بإثيوبيا زمص رهوا يلن بإثيوبيا زمص انبطالر بإثيوبيا زمص درق بإثيوبيا زمص فينات انبر بإثيوبيا زمص رهوا يلن إثيوبيا زرهاوت له خباب يلن اسرا زرهاوت له خباب ግን ሱዳን አለው ኢትዮጵያ አለው ወዘተ አለው ኢትዮጵያ ዘርሃወት له خباب يلن ኢትዮጵያ ዘመተቶ ድስኩስ ኩስትንበር ኢትዮጵያ ዘርሃወት له አብዝኾነ ይኹን ሀገር የለን ኤርትራ ግን ንጅቡቲ ተወግሕ ንየመን ተወግሕ ንሱዳን ተወግሕ ንኢትዮጵያ ተወግሕ ጥሪፈ ተቃልያ እዚኣ ፈሊጥካ ኢልካ በሃገራውነት ካብ ታሪኽ አቦታትካ መፂኻ ዓወት ንሓፋሽ ኢልካ ዘይዘሚርካ ዩቱብ አውፅእ ስክሪን ሓቂፍካ ከም ትውዕል ክንገብረካ ኢና ውድብ ጠርንፍ كم دغور እንዳተጨለለት ከም ሕምባሻ ቆርብስ ገርግስ እና ተማቃቀለት ክንገብራ ኢና ነታ ውድብ ባንዴራ ቀይር ቀጠልያ ሰማያዊ ግበር ጥርንፋ ቢልና አልና ሕብር ለኸይና ተልክ ሕብራህና ተወካይና ፈልከትከት ከም ዘይነ ብለካ ፍለጥ እዝጋ ክገብር ያይ ዕድል አይገበርካን ሰብ ነቂሑ ጸኒሑ ተጠንጥኒ እኳ ይኸይድ ኣሎ ስለዚ መምህራን ናይ ኤርትራውያን መምህራን ናይ ሻዕብያ መምህራት ህዝባዊ ግንባር አይደህምንም መምህራን ደም ተቃውሞ ግን ሙጉሳ አንተ ደንጎ የምሰልጥ እንጥን ቢለምም ነፍተው አሰል ስለዝኸዱ ብጠረው ቆንጠረው ዝጥበር ቀዳሳ የለን بحلنا قدس بحلنا تكس بحلنا زبلي سلازي ازي فليتك ممهران شعبها ايدوه من يوم ولا يروقوا ولا يبلوا كع سقابت باللسان تطو ينزلوا زي فليتك كم بعل داوي تمصيها تو هم يوم ينقرنا يوم نحنا مسلنا اي صقاتات علينا نيرتران تلنا نشطات تلنا لوطا زولنا يلن يبلو اذ دونغول لازي كبي غيرنا فليصنا دقيقنا جاي نغبرو صبينا اذا سبزي داويت تفرادي داويت قال زبلوا اديو قال مريم شويت عدوا امنني ابزا سقاب ورحت شعته ويورح عسرته اذا زحرق هو زربا من مساو ابياتني قريتها حتى الله خيل انت زي مسيسي نزل سنه يدس ولك اصرف تطرفوا اديو قال مريم شويته قال رحيا عدوا ስለዚህ ተጓዛጉስካ ጉጫጭ ወድ ጉጫጭ ታናገርካ ሀገር ትሽየጥ ተኮይኑ እዚ ዳዊት ንሱን ከብዱን ጥሩምባ ይመስል ከብዱ መጽ ቅሬታን ተዘይ ሓቲቱሲ ይብል ነይሩ በል ስጋ ወርሕ 10 ተጸበየኒ አጽኒዐ መጽ ዘለሁ እዚ ዳዊት ይባል ተንባ ዘርእሰናይ አቢ አምሓራዩ ተፈር እንዴ እወ አቡ ፈዳይን ዘበጦቶ ስለዝኾነ نابو يزقبر زلو نعو رؤس خنهار مولنا ونسوس نعو سنتاينا هنقبر نعو زوق قابلنا 5 تطقوني 5 صوبه زوق قابلنا قرعتنا
ዓመት ንዓመት የድግበና ኢልና ክንነፅጎ ኢና እሱስ ቀሊል ይድሓል እጂ ፀገም የብሉን ተፈርየ ማዕረይ ፀገም የብሉን በስመራ ነይሩ ከምዚ ነይሩ ገለበለ ነይሩ ዘረባ መፅ ያላ እንዲ በስመራ ነይሩ እንዳገለለ ዝበሃል ዘረባ መፅ ሎ ውፃእ ሓሰት ኣዲ ጓል ራህያ እንዳ ማርያም ሸዊት ዓድዋ እያ ራህያ ዝበሃል ዓዲ እንዳ ማርያም ሸዊቶ ኣብኡ ዓዳ ነዛ ሰይቲ ሰልጠነ ሰይቲ ተፈታዊ ሸው ደቂ ዓዲየን ሓንቲ ዓዲየን ነሱን ኣቦኡ ከዓ ኣብ ሽማሃቡ ንብዚ ናይ ዓዲ ጠፊዐት ንፅሕፈ እያ ነይራ ዓዱ ከዓ ኣብዚ ጎንደር እዩ ኣምሓራዩ ግባበለው ባይዘወይ ክንሪኦ ኢና እጂ ኣብዚ ዝኾነ ፅቡቅ ስራሕ ረኪብና መዘናግዒ ቴንኪው ኢና ንብሎ ፅቡቅ ረኪብና እንዳሰሓቅና ክሳይ ክንገብር ኢና ማለት እዩ ኣብዚ ኢና ክንዛረብ ዘርኢ ትወድሕ መቸም ሕጂ